چانند زبانوں لگام دے مظلومہ دیو دوست نے نیکیوں نہ دی پہچان ہے سیس چکا کے آدر کر گرو گوبند سنگھ اونا دا نام ہے شکر کر اسی تھوڑے کہہ دیاں نہیں تا سو گرو پتا دی ان تک تیرا سر موجود دیکھ چکا ہونا سی بس میں اور کچھ نہیں سو